ہاں، اپݨا گپ شپ لیندے ہوسن تاں، کئی ہوسن۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ امید کردا آپ خیر و خیریت سے ہوں گے۔ اللہ کے کرم اور فضل سے میں بھی ٹھیک ہوں۔ تو ویور، اڄ دا کرینے مزیدار ولاگ۔ ولاگ شروع کرݨ توں پہلے پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو چا اور بیل آئیکن ضرور پریس کریسو۔ ویور، اڄ دے ولاگ دے حوالے نال ساݙا بھائی ویندا پئے سعودیہ عرب، تے اوندیاں کافی تیاریاں وی ہن اور تیاریاں وچ مصروف ہی ہے، جو کہ ساکوں سفر ݙکھینے ہیں اور جو سفر ہے ساݙے ملتان تک، اساں بھائی کوں پہنچاوݨ ویندے پئے ہیں، تے ملتان تک ساݙا سفر کیویں رہسی اور کیویں وی ہیسی، تے ڄل کے ساکوں ایں ویڈیو ٹوٹل ݙکھینے ہیں، اپݨے بھائی کوں الوداع کرینے ہیں اور انشاءاللہ اللہ تعالیٰ کوں کامیاب کریسی۔ ویور، تساں وی دعا کریسو اور اساں وی دعا گار ہیں۔ تے انشاءاللہ ملدے ہیں ویڈیو دے وچ۔ ساݙی ویڈیو کوں مس نہ کریسو، تے ساکوں تے ویڈیو کافی اچھی لڳے تاں اڳے وی شیئر کر ݙیوے۔ ویور، چلدے ہیں اساں ایں ویڈیو دے وچ، تہاکوں ڄل کے ساری ویڈیو ݙکھینے ہیں۔ 2 منٹ لڳدے یار۔ ویڈیو بݨ ڳئی، ویڈیو بݨ ڳئی۔ چاچے میݙے نہیں، نہیں، میں نہیں۔ کچھ نہیں، کچھ نہیں۔ اللہ تعالیٰ خوشی نال تو گھن ونڄے تے خوشی نال اللہ تعالیٰ دعا کریے، جیڑھی سکھ کوں ویندا پیا۔ یار بھلا کرو، یار پچھو، لڳو۔ ہاں، جاؤ، آسو، جاؤ، ایویں، ہیڈ محمد علی کولو۔ بس ٹھیک ہے، کھڑا تھا۔ ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں۔ بس دعا منگو چا، اللهم صل على محمد وعلى آل ابراہیم انک حمید مجید۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ آمين۔ قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ آمين۔ اللہ حضور دے نعلین دا صدقہ، اللہ تیرا بچہ تیری ذات نال، میݙا اللہ حضور دے نعلین دا صدقہ کرم فرما۔ آمين۔ میݙا اللہ تیری امانت ہے، میݙا اللہ توں آپ حفاظت فرما۔ آمين۔ میݙا اللہ توں حافظ فرما۔ میݙا اللہ، میݙا اللہ قدم قدم تے تیری امانت، میݙا اللہ حضور دا صدقہ کرم فرما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على، لا إله إلا الله۔ نعرۂ حیدری۔ هو الحبيب الذي جاء شفاعته، هو الحبيب الذي جاء شفاعته في كل حول أحمد مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك كلهم. هو والحبيب الذي ترجى شفاعته، والحبيب الذي ترجى شفاعته، والحبيب خير العجل. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللہ اکبر، یا رسول اللہ، حق۔ سید مرشدی۔ غلام ہم، غلام ہم، غلام یہ رسول میں، اس کے مصطفیٰ، جو ہو نہ اس کے مصطفیٰ۔ لبیک، لبیک، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ عطا کر تو شان رحیمی بسط۔ کتھے ٻہہ ڳئے نکڑے؟ ٹھیک ہے ماموں جی، دعا دی اپیل ہے۔ ٻاہروں کھڑسن کوئی نہیں۔ یعقوب، توں لہہ پو، یعقوب، توں لہہ پو۔ توں پچھوں ٻہہ ونڄ۔ اے امن، توں پچھوں ٻہہ ونڄ، میں کٹھے۔ میں کٹھے جا پڑھو۔ آؤ بھائی، آؤ، آؤ۔ آپ گوتر کا کیا؟ اللہ سوہݨا۔ میݙے پھپھڑ ساݙ بلا اتھاں نہ آوے۔ مرسلین کوں گولیاں شولیاں گھنے نہ پو۔ اچھا، اللہ پاک کوں پوچھے نہ۔ نہ، نہ۔ ہݨ تاں بھاویں پورا ملتان گھماوا ݙے۔ ہݨ جیڑھا تھیوݨا او ڳئے تھی۔ ہݨ بھاویں پورے ملتان جتھے ونڄ کھڑو نا۔ بس اے تاں جیویں تہاݙی دید پئی ہے نا۔ اے موٹر سائیکل تے۔ کیا؟ عمران بھائی دا سامان تہاݙے کول ہے؟ کوئی ہور بندہ ہے۔ میں کیا کریساں؟ میں کدھر ڳیا؟ میں ٹھیک ہے، اللہ۔ ہاں، اپݨا گپ شپ لڳے ہوسن تاں، کئی ہوسن۔ ویڈیو بݨا۔ بند کر۔ بند کر دے۔